رسول الله صلی اللہ علیہ وسلم فرمائی کیف انم زسنگ دما حکم زسنگ خوشحال شم بدے دنیا سنگ آرام حکم دادا آرام زہ ہونا دے دے تا خود دارو رحلت وی دارو لے ارتحال لے دا خود کوچ کولو دا سفر کولو کور دے دا خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم فل صحابی تا وی کن فی الدنیا کاننا کا غریب او عابر سبیل دے دنیا کے دا سے جون تیرا ہے لکچی مسافر مسافر آرے چیر دنیا دیر تعلقات چاہ سرن نہیں ناشنا رہے حلکی نے پیچھے لی بیاوی مسافر خو سروزی پیوز ہے کہ دیرہ شکنہ نا نا او کانک او عابر سبیل دنیا کے دا سے او سال لکا سڑے چی پلا ریبان دی روانی اغزان لکڑن نڈے رہی سامان نڈے رہی یہ روی پس لگا ہون تا بیسترہ پکار دا چی سڑے اڑے شی درانا بیسترہ خو نا اڑی گا دعوت لزی تبلیغ لزی سفر کزی نو درانے بیسترے اسوک نا اڑی نو دارنگی تجوی جون تیرہ ہے نو داس زان کا لکا پلار چی روانے زان لبسترے مدرہ